علیکم منی یوٹیوب فیملیز، امید کناں شما درا وش و جوڑ۔ الحمدللہ ما ہم وش و۔ بس صحب ءِ سرا من پاد اتاں، نماز وانتاں، وتی قرآن تلاوت کتاں۔ اے درستیں چیزاں فارغ بوتگاں، نوں کچن ءِ طرفا اتوں، کچن ءِ کچرا من زرتگاں، ڈنا ایرش کنی۔ بس کمے دیر ءَ سویپر ہم کے و پدا وتی آدگہ ہرچی کہ کاراں کہ بچتگ آیاں کنی۔ نوں و مرچی اسکول ءِ نیمگا رہینی وتی زاگے، مرچی منی زاگے پی ٹی ایم ءِ اسکول ءَ۔ گڑا ہردے اودا اشتش، من گوش الاوش کو، گڑا من گوش شما شیئر کنی۔ کچرا من ڈنا کشتاں، بس حساب ءَ، بس کمی دیر ءَ من رہینی اسکول سائیڈ ءَ، باقی اودا ہرچی بھی من گوش شما شیئر کنی۔ ہارپک ہمیشی من ریچگاں و ہارپک ءِ سرا واش کنی۔ چہ ادا نوں صفائی جنگا، ادا من کارپٹ ریتا۔ ہمیشی اودا صفائی کنگا جنک، منی ہیلپر، ادا من وت کنگا۔ ڈیپ بھائی کلین، کلین من وت کنی۔ آ چو کہ ڈیپ کلین نہ کننتی۔ ادا درسیں ہارپک جتا، شما دیستی کنی ادا چارے۔ اے منی مشین ایرے، اے درا من جاگی کلین کنی۔ یہ ایشی سرا ما صاف کنگا ہوں، یہ دوان صاف کو ملے، یہ کارنر یہ بچہ، کارنر بچہ گڑا یہ میں ایشرا آرتا۔ یوزڈ کارنر نے، گڑا ایشرا ما آرتا، ایشرا کلین کنی، کہ من خراب لگا۔ منی جندا چوخت دگرانی چینل چارتاں، چو کارا بوتگاں، چو پیش دارگا بوتاں۔ من گوشتاں، ما ہمے دورانا چو کار کنگا بوتگیں، چا ایشی زیادہ صاف کنگا۔ اے ہمے کارنر کہ مچے نا، ہمے کارنر را صاف کن۔ منی آ برش صاف کن۔ ہمیشی من ہارپک تیوگا جت، ڈن برش کت، ما آپ سرا شرا واش کنی شودینی۔ اے ماشاءاللہ بچہ ہمیشی، آہاں شائن ہاں۔ ایشی ماشاءاللہ یکدم شائن آتشی تا شائن کنگا۔ ادا ما چکن ءِ زورگا ایں، ادا شما گندگ ءَ، اے رکھنی بنائینگ ءَ۔ ادا ما چکن زوراں بس اے سرے۔ اچھا، زاگے اسکول ءَ فری بوتوں، بس اے سائیڈ آتوں۔ ادا سیب ایں، انچو کہ ما بلوچی وتی زبان تہ گوشیں سرگ۔ ادا من سرگ، منی دل مان بو۔ من چکن ءِ زورگ ءَ اتاں۔ چکن قیمہ ءَ، پدا من ادا سرگ ہم زوری یکے۔ اے بلے اما گوشن نے سرگ اما گندے کلی آشاں۔ اے چو دور کناں۔ اسکن ءِ صبر کالے۔ اما سرگے کا سیب آیا یک جگہ بنائیننت نے۔ درا چیز اے خالی خشکا چوڈنت۔ ادا ما وتی مچیں قیمہ و سارگ پسی و زرت چنا کیلا ہم زورگا، بس گسے طرف ہم رہی۔ منی آواز سوری زی، منی آواز کلیئر نہیں، میوزک زیادہ ہے۔ آئی چہ معذرت کنی، انشاءاللہ نیکسٹ ٹائم آ احتیاط کنی، اے وڑیں مسئلہ مہ بیت۔ اے منی ساری ویڈیو شما کمی سیل اش کنی گوادر گا۔ ما زیئیں اور پریریں ویڈیو معذرت کنی کہ شر نہ بوتاں۔ کوشش کنی انشاءاللہ آدگر جوان بہ بہ مزید۔ من گڑا ہمدا وتی ویڈیو اینڈ کنی۔ انشاءاللہ تعالی نیکسٹ ویڈیو گوں شما ملاقات بی۔ اللہ حافظ۔ او گوادر ہم ویڈیو منی ساری گا کمے انجوائے بکنیں۔